سلامات أني حبليز خبركم من فتوات تقاتلت مدب سبعين تايم سلمون كم تلمود ناز ساعة الزحرنا لكم حتى وانا نزبلنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نقدمها فلما كان عندنا تطم نباهم كنبل حزب ويانا حرنا تجري قدم حيد الساعات عاوزوص مجلسين فيدرال منغستي بترات انقيوم كاب فيدرال منغستي بتوسخي بكحدت نزخصصو جيتاچو رداون بسفيحو وقصون متنقاوتنا محلاليف له بزرزرنا بهم كنبلينا مسموت زودو كيروس تتحيزو عب بيت فرد مزتل على اجرجر تتحيزو محبر الديانو تجري ترد سبالة مجلسين بقطعات عجبو زرقي حلوم بفلايد ما نجنرال تادس ورد زت انقاقلو مجلسين كنسعب الكمينا ايرتراون بتمساسالي سمدو بزبل نزقبر زلو من كسقاسم نابع انكفات كوستو يخلي نزتبحل له مجلس زرقي حلام حبيركم ناتنهم لايك كومنت شير سبسكرايب مقباري تسنقوم زرزرو حدا بحدنا باهم كنا أربعين حزب رايا بتقراوينتو زي الدرادر جغنا حزب يقبل ابون بر بوليتيكا ودب عاصم بازخونه دورياس قدم قليصوم دورياس قدم كما كاروت كبابتات تقراي صنتت زبصحو حزب يقبل نحزب رايا زتقسه انتخون بمنتو نزمص وصلتي اب ممكت رزين مسوات زخفله جغنا حزب يقبل ون نادو قليصلوم كم كاروت كبابتات تقراي ناي لمعت سناي ممحدارن فتحن صامس سلازلو حتو ملعلو اغبابنت زلوون بزملكتو اكالون ملاش كوحابو زغبا تكباري كبلون دوري اسقدوم ابت زرقحو حصر زبل صحف ملوكتي حلفم ناي حزب رايا دليت زيخون حسابات انالعلم بناي صلاتي شرحي نحزب زدناغرو القسبات كن ادب كغبرو يغبا كبلون اب مزازم ملختو دوري اسقدوم اطنقيو ኢትዮጵያ ንዞባና አበዝ ሕመስ መንቀሳቀስ ተርከበ ከበለ መንግስት ኤርትራ ከሲሱም መንግስት ኤርትራ ነዝዝበለ ሴኔት አሜሪካ ኮሚቴ ጉዳያት ወጻኢ አብ ጉዳይ ኢትዮ ኤርትራ ይምዕብል መዘሎ ሰፊሕ ወተኻድራው ምዕባለታት በፍላይ ድማ በወገን ኤርትራ መዝግበር ዘሎ ወተኻድራው መንቀሳቀስ አመልኪቶ ነዘርግሖ ሓበሬታ ምላሽ አብዛ ሓበሉ ዋንዮም አብ አሜሪካ ዝርከብ ኤምባሲ ኤርትራ ሴኔት አሜሪካ ኮሚቴ ርከባት ወጻኢ أبز قداي أنصار إيرترا زقنع مجلس أوس ابن بل أبزر جحوني تقوم مجلسيه نزبلم أب مجلسيه كم زحبرو إيرترا ني إثيوبيا نمورار زجبرت زخوني خون والتخدرو من قصاص كم زي الدحر متقسم أتي بوجن أمريكا زقرب الريبورت فاتسيمو جيجا يقبل تريسلهم يقداس منجست إثيوبيا نتزوبانا بكبير حماس كتوزخل من قصاص يقبر لك بالزقاسة أتي مجلس ميدياتات إثيوبيا بصفحة أبز قداي جوجي حبريتا بمزرجح نت قداي يجارد وكم زلوه تغيسلهم أنت تخيلوا بدبلوماسية من جدي أنت زي تخيل دما بوتخدرو قداجك بحري ويخ عودة بكنا من لسينا بنبال ميدياتات إثيوبيا صفح وفريا كايدا لو قبل زتقسه منغستي إيرترا ناس قداجن بوجن أمريكا زخون يخون ملاش أيتو حابون قبلون عبتي نيتو قومو مجلسيو بتري كاسيسلهم زي بتوسخي اتخوميتي سراويت إيرترا أب مريت تقرأ على كبل نزغربو كسون إمباسي إيرترا أب أمريكا تقامو زسمع انتخون اتزغرب كسيكاب حق ازرح حاسوت يو سراويتنا حزون أب مريتو يزركب كبل همسان كلتنه كم زخون عزي تنقر لنا تابعتات تقرأي أب تحت قوزتصرو كم زاتوا زرقا قزم الله صحابة إمباسي إيرترا أب أمريكا حزونا دحنا الديانو يتحلو لعلنا تحقوني كابر كبل وان او مجلس محبر ديانو تقرأ عملاخيتهم بيت فردي سالسة اكال منغستو خوينو بحق منغست تتعشى نسان قلل تنيان اكال منغستيوم ازي دمام اب حق منغستي كلل تقرأ اب عنك اساسسان كلتن ازبار حدا ناس اكال داينت اتبهراو كلل بز حق منغست تتعيشو اللو بزبله تقميتو يوم بز مسرد دما بيت فردي نزحلفو بركز زبول عماوتين اب تقرأ فتح
ዘረጋገጽ ናይ ባዕሉ ዘይናዕግደ ኣበርኪቱ እዩ ብመሰረት እቲ ሕገ መንግስቲ አንቀጽ 64 እዝባር 23 ኣብ ኩሉ ብርኪ ዝርከብ ኣካል ዳይነት ካብ ጽዕንቶ ዝኾነ መንግስታዊ ኣካልን በዓል ስልጣንን ነፃ እዩ ዳያኑ ተግባራት ዳይነቶም ብሙሉ ነፃነቶም ይካይዱ ስራሕቲ ብሕገ ጥራሕ ይምርሑ ብዝብል ተቐሚጡ ይርከብ እዚ ሕገ መንግስታዊ ድንጋጌ ካሊ ኣካል መንግስቲ ንበዓልቶም ከኽብሩን ክኽበር ክገብሩን ይግብኡ ይክብልውን ይጠቅስ እዚ ከም ዘሎ ኮይኑ ግና ኣብ ልዕሊ ዳያኑ ዝበጽሕ ጽዕንቶታትን ጣልቃ ምእታውን ዝነበረ እኳ እንትኾነ በተደጋጋሚ ከም ዝገለጽናዮ ኣብ ቀረባ እዋን ምስ ዳያኑ ኣብ ዝውሰንዎ ውሳነታት ተተሓይዙ ኣብ ልዕሊ ዳያኑ ዝበጽሕ ዘሎ ናይ ድሕነት ስጋት ተጠናኺሮም ቀጺሎም ይርከቡ ኣብያተ ፍርዲ ክልል ትግራይ ክሳዕ ሕዚ ኣብ ስራሕ ዘለው ህዝቢ ትግራይ ቤት ፍርዲ ፍትሕ ዝረጋገጸሉ ትካል እዩ ኣሚኑ ባዕሉ ሓልዩ ዘጽንሖም በር መንግስቲ ቤት ፍርዲ ሳልሳይ ኣካል መንግስቲ ምዃኑ ኣሚኑ ንዕኡ ዝምጥን ናይ ድሕንነት ከለላ ስለዝገበረሉ ኣይኾነን ኣብ ዝሓለፉ ከም ዝገለጽናዮም ኣብ ዝሕዚ እዋን ኣብ ልዕሊ ዳያኑ ትግራይ ናይ ድሕነት ስጋትን ሓደጋን ስለዘጋጠመ መፍትሕ ክግበረሉ ሓቲትና ኢና ይኹን እምበር ኣብ ትግራይ ዘሎ ዝምልከቶ መንግስታዊ ኣካል ኣብ ልዕሊ ቤት ፍርዲ ይኹን ኣብ ልዕሊ ዳያኑ ግቡእ ትኹረት ብዘይ ምግባሩን መፍትሕ ብዘይ ምቕማጡን እቲ ኣብ ልዕሊ ዳያኑ ናይ ድሕነት ስጋት ናብ ዝኸፍአ ብርኪ በፂሑ ይርከብ ናይ ዝመርአያ ብዕለት 8 ጉንበት 2017 ዓመተ ምህረት በኣቆጻጽራ ግእዝ ኣብ ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ኣብ ናይ መዋቲት ወይዘሮ ዘውዱ ሓወፍት ጉዳይ ንምርኣይ ዝተሰየመ ናይ ገበን መጋባእያ ተኸሰስትን ቤተሰቡን ብዝፈጸሞ ህውከትን ዕግርግርን ብስሩዕ ናይ ዳይነት ከይዲ ምኽባርን መጋባእያ ምእላይን ብዘይ ምኽኣሉ ብርኪ ዝተፈጸመ ተግባር ድሕንነት ዳያኑን ዓቃቢ ሕግን ኣብ ዝኸበደ ደረጃ ብምውዳቑ ዳያኑ ውልቃዊ ድሕነትን ምውሓስ መዕቆቢ ንምንዳይ ዝተገደድሉ ኩነታት ብምፍጣሩ ከይዲ ምስማዕ መጋባእያ ክቋረጽ ኪሉ ክብል ገሊጹሎም በዘሎ ከይዲ እንተቀጽሉ ድሕነት ናይ ዳያኑ ኣብ ሓደጋ ወዲቁሉ ኣብ ዝርከበሉ ኩነታት ስሩዕ ዳይነት ንምሓብ ሰለነ ጽገም ግዝያዊ መንግስቲ ምስ ናይ ጸጥታ መሓውሩ ነዚ ናይ ዳያኑ ድሕነትን ከለላን ንምግባር ዘኽእል ስራሕ ክሰርሕን በተደጋጋሚ ኣብ ድሕነት ዳያኑ ዘሎ ጸገም እናሓተትናዮ ዝመጸና ሕቶ ብጉብእ መልስን መብርህን ክወሓቡ ደጊምና እናሓተትና እዚ ኣብ ዝሓጸረ እዋን ግዝያዊ መንግስቲ መፍትሒ እንተዘይገይሩሉ ዝስዒቡ ንዝውሰድ ሕጋዊ ውሳነ ዳያኑ ግዝያዊ መንግስቲ ሓላፍነት كم زوسد كم محبر ديانو أطبقنا نفلت بس أقطعمي بريزيدنتن مقتل بريزيدنت العلوي بيت فردي كاب علت شدش تقوم بتكلتشان 10 شعاتن عامة مرة جنبيرم كاب حلفنتهم كم زيت العلو زفلت الخوينو كسعلومي علت علاوي عمرار حكم الدب أي خالن قبلون اتمجلس الزخخر الزدم سالسي أقل منجست زخوانة بيت فردي عمرار حو على الكاب بزي عمرار حق المقبر بديانو نزل على حتوتات يخون كاليه أدلاي زبحالو من محدار أو سراحتي نايت بيت فردي تطويلو سلازلو عمرار حل علوت بيت فردي أبزح صار معالتي كمدبو تمديبهم انتو خوينم دما سرحهم كجمرو نحتت كبلون اتمحبر أب مزازم مجلسيو تغيسلهم هزبا ويانا حرنا تقراهن فيدرال منقسي بترزت انقاقلو مجلس الزرقيحهم نسلم معنات بريتوريا زتحس بروباغاندا سمازي منقستي إيتوبيات أطويبال عبز بالرأس استزرقح مجلسي كم سعبنا بخم كنبل عبا اسم معنات بريتوريا عنقات سلسته نوز قطر سلسته تفرارمتي اتسم معنات زخونو هزبا ويانا حرنا تقراهن منقستي فيدرالن اتحدا عبل على اتخالي كاب كله ملكعه نايصل انقرحنتن بروباغاندا كو قطبو كم زقباه يدنققم انت خونا قدام منقستي إيتوبيا نتدنقاق بمتحسب بسبب سلطانو خونا ناي ميديا سراويتو عبيلو عبل على حزب تقراي بوليتيكاوي ودابتاتون تكالاتون سفح وفري بروباغاندا عب مكياديركم از وفري بروباغاندا مستي بسنك منقستي إيتوبيا زاقيت سيتفتصم سممعنات أساسيروم عبتي دلاي السلام زخونا حزبنا محبرسب عالمن كبير سقات فتيرولوم منقستي إيتوبيا عب كند سممعنات بريتوريا بمتقبار نتي بتئيت وررتي حمامن تميتن زخلق زلو حزبنا زدحن تكبراو سقومتي موسادم حدشتي سبقت تسقلن قرحنتن اناتاري عبل على حزب تقراي تكالاتون وفري عب مكياد تسميدو يركب
መንግስቲ ኢትዮጵያ ነቲን ህዝብን ውድቡን በመካድ ጸረ ብሔራዊ ረብሓን ህልውና ትግራይ ዝተሰለፈ ኣብ ቀረባ እዋን ድማ ኣማኻሪ ሚኒስትሪ ጉዳያት ምብራቅ አፍሪካ ንቀዳማይ ሚኒስትር ገይሩ ዝሾሞ ጌታቸው ረዳ ተጠቂሙ ኣብ ህዝብን ትካልን ትግራይ ዝነጽሖ ዘሎ ሓሶትን ጸለመን መቀጸልታ ዝወፍር እዩ መንግስቲ ኢትዮጵያ ህዝብ ትግራይ ብዘይመሪሕ ውድብን ዓቅመታት መኸተን ኣትሪፍካ ስምምዕነት ፕሪቶሪያ ኣብ እስናይ ድሌቱ ጥራሕ ክንጥልጠልን ክፈርስን ባዕሩ ድማ ዛጌድ ዝቅጽል ዘሎ ጆኖሳይድ ህዝብ ትግራይ ከየበቅዕ ንተገለባብጣይ ባህርን ሓሶትን ክሕደትን ጌታቸው ረዳ ተበሊጹ ዘካይዶ ዘሎ ወፍሪ ኣብ መንጎ ተሰማምዕታ አካላት ክህሉን ዝግባ ምትእምማን ዝሽርሽር ምዃኑ ክፍለጥ ይግባ ህወሓት ኮነ ህዝብ ትግራይ ሕዝውን ኣብ ሰላም ዘለዎም ጽኑዕ ዕዋመ ነዞም ብሰመዝን ካድረታት ብልጽግና ከምኡውን ብትካላትን ሚድያታት መንግስቲ ኢትዮጵያ ዝካየድ ዘሎ ወፍርታት ብዓቅልን ትዕግስትን ተጸሚሞም ንትግበራ ስምምዕነት ፕሪቶሪያ ኣብ ምጽዋዕ ይርከብ መንግስቲ ኢትዮጵያ ወን ካብዞም ዘካይዶም ዘሎን ስምምዕነት ፕሪቶሪያ ዝጻብኡ ወፍርታት ተቆጢቦም ንዝኣተው ውዕሊ ተገዛእ ክኸውን ተግባራውነቱ ክሰርሕ ይግባእ ክብል ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሎማዓንቲ ኣብ ዕላው ገጹ ኣብ ዘስፈሮ መግለጺ ጠቂሱሎም